سلام و علیکم سلام ٹھیک ہے اہن حظ شکر ذات پاکس کن گھر چھوا ساری ٹھیک گام یوے تو مگر شکر ذات پاکس کن تتہ لکس دہ ساس یل تم پتن تو کیا چھت بوز چھ سا پتہ پتم ژندروار یل سا آرمی آئی نسا کریم چچن ژائی اد وار وار ژائی آد سا کریم چچن پھٹرائے تمام دار تو درواز ول چسلس کھار آن بہت دار ترکن سورے وچان اد مت بوز تو اندر یتھے ژائی کریم چچس ون گن کدھر ہے تم تاون زدن دوپ گن اندر ہے اندر یتھے ژائی گنس ون گن کدھر ہے تم تاون زد گن مے ہوں ادو مت بوز تو گن کورک پن پن گن پوک من کل ہوں تی اد چسلس کھار نئی واپس یتھے آئی کریم چچن اچھن سرما موتھمت کلس کالی مہندیا کرم ہتو کتان اسمت سکھران ہتو اکہ کھچ مز درائے تو مخنڑ آ گبر سنگا ہی وتھ دونس کریم چچا کریم چچا یہ کیا ہے دونس یہ میری پیاری تم مخناڑی ہے یعنی کہ میں گائی کو منزم یاری کرتا ہوں اد مت بوز تو کریم چچ کوڑک تو بورک جپسی اد سی کریم چچ کت ووت چوب دی دی تی ہت چسلس کھار نئی کورک ژگن تو بورک جپسی ہتا مے ہت ودن وار ہتا کیا ون بنائے ہمہائی ودن مے ہت ات پہ ودن مے ما اس تمس ورائے شکس لدا کان دکاندار وزمسی پچان